آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حسن لسان مسلم الوجه خدمت ختم الشات پاری بسلیما داد ملک سرواری خدمت ختم الشات پاری. اللہ اللہ کیا مبارک نام ہے، اللہ اللہ عاشقوں کا کام ہے. آئے کرا گنج نعمت مدحت دیگر را رنج جہمت مدحت.